ایڈے وڈے ذاکر دے بعد تو سامنے سامنے بہ گئے ہو، یہی کافی ہے جی. اللہ تواڈیاں زندگیاں کرے، غازی رنگ لاوے، غازی رنگ لاوے. غریب ماں پیو ہووے اللہ احسان کرن تے آوے، تدیر نہیں لیندا اللہ پوتر دیندے. بھاویں کوجا کھالا ہووے غریب ماں پیو جان بوجھ کے نام امیر رکھدے نو، حسین امیر بنا چھڑیندے. اللہ تواڈیاں زندگیاں دراز فرماوے، غازی رنگ لاوے. ممبر تے کھلوتا ہوں، زندگی ساری تسنو بناوٹ نہیں کیتا، ہر قائم واسطے ایکو جی ادا کراں. دیکھو میں لطف لاؤں موالیاں حلالیاں دے ہاں ٹھر ویسے، توجہ ہے جی. اللہ تواڈیاں زندگیاں دراز فرماوے، غازی رنگ لاوے. نماز روزہ حج، بابا جی فروئے دین، حسین اصول دین. نماز روزہ حج بغیر نیت دے نہیں، نیت کرنی پوندی ہے تو مجلس دی وی نیت ہے. لو کھوکھرا لیا اج دسنا چاہنا مجلس دی نیت کیا ہے. میں قبلہ و کعبہ مور خیال محمد استاد زاکرین باب ناصر حسین شاہ تو پوچھائی سائی مجلس دی نیت دسو. انہاں فرمایا نماز دی نیت دو رکعت نماز وقت صبح پڑھتا ہوں، واجب ادا قربتن اللہ. مجلس دی نیت تذکرہ خاصان خدا سنتا ہوں، آؤ جب قربتن اللہ. حد سلامت حد کسے دے مزہ آئی. نماز روزہ حج قضا ہو جاوے، ادا کر سکیں یہ مجلس قضا نہ کیتی کر. کدا ادا کرے سے اج دا دن جڑا جڑے نہیں آئے ولد سالیاں میں، تاج دا دن تو نہ سی. بولو توجہ ہے جی. اللہ تواڈیاں زندگیاں دراز فرماوے، غازی رنگ لاوے. کتنا سونا بیٹھے سن دے ہو، موالیاں حلالیاں دے ہاں ٹھروے سے. نماز روزہ حج واجب، مجلس حسین اوجب. مجلس حسین واسطے جنت دے واسی سک دن. مجلس سنیے ہاں، حبیب ابن مظاہر تاریخاں دیکھو، حبیب ابن مظاہر حسین بادشاہ دا بچپن دا سنگتی صحابی، کربلا دا شہید، حرم پاک اچ مدفن، جنت ہی ٹر گیا. استقبال کیتا دربان جنت نے، انہاں آکھا پریشان ہے ایڈے مقام نہیں، آدھے پریشان آ ایک عہدہ باقی رہ گیا. کیڑا عہدہ باقی رہ گیا؟ اللہ ایسا نظام بناوے، ہا ایک واری وقت اسے جہان تے بھیجیا، وقت کے کریں آدھے جتھے مجلس ہویا مجلس ہونا. وقت حسین دے ازار دارنچ اٹھی وہاں لو کھوکھرا لیاؤ. میں جناب نو ایک ربائی سناون والا، یہ صرف سناونی نہیں جناب نو یاد کراونی ہے. اللہ تواڈیاں زندگیاں کرے، غازی رنگ لاوے. کتنی قدر کر سو آؤ دسنا چاہنا، یہ پھوڑی دا کتنا ثواب ہے، یہ صف ماتم وچھاون دا کتنا ثواب ہے. سناواں جی، جو بھی صف ازا ازا بچھاتا ہے
سارا نہیں بولنا تو اگلی لائن نہیں پڑھنی. جو بھی صفے ادا ادا بچھاتا ہے اسے کیا خبر کیا شرف وہ پاتا ہے. مہمان بن کے آتی ہے اس گھر میں زارا, ورنہ کون غریبوں کے گھر میں آتا ہے. ہائے ہائے بابا خورشید جی, اللہ تواڈیاں زندگیاں میں تو سنجیو امڑی حسین دی آباد شاد رکھے, اس نگری نو اللہ وسدہ رکھے, زندہ و سلامت رہو. بابا میر اللہ زندگیاں کرے. بابا خورشید سنیندا پی آواز جی جی نیا تو دینا نہیں, اس گل تھوڑا تھوڑا نا کسلے کسلے کنجوس بنیا بیٹھا نہ امیر ہوے تو کنجوس تو نہیں ہونا چاہیے. پڑھو سلوات بابا اللہ محمد نیا تو آؤ میرے دل میں خطبہ بھی پڑھا تو مسدس ہی پڑھا. اللہ زندگیاں کرے جی امڑی حسین دی آباد شاد رکھے, اللہ زندگیاں کرے جی. بابے نے نیاز دیتی ہے پورا 5000 نیاز. اے بابے اے بابے خورشید آخیا تو تاں دیتی اس آپ کو کوئی نہ اس کے الواز پڑھو بابا جی بلا مجمع کافی ہے مل کے سلوات بلا من شاد سوچنا تن تاوی علی علی ہے تن من تاوی علی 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 اس واسطے علی ہے جو علی نو بناو والا بھی علی سنیے سنی رہو شیا شیا رہو چودہ دا لوارا بیت اللہ دا حاجیاں حسین بادشاہ دا مدا خانہ ہاتھ باندھ کے اپیل کر کے مشورہ دے کے اقسام پیو چھوڑنا پوی چھوڑ دے میں علی نہ چھوڑے. واہ بھائی واہ
مسلمان تڑی اکل تو حیرانا تو منن تے آویں ماں دے آکھے لگ کے پیو من لے دے نہ منے نبی دے آکھے لگ کے علی نو مندا توجہ ہے جی جل کارو گزرستا علی کا نام کافی ہے لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی بولا بھائی بسم اللہ یا علی بسم اللہ پڑھ کے اللہ زندگی نہ ہو یا علی ولی امڑی حسین اے نیاز قبول فرما بابا جی اے نیاز تواڈے مرحومین دے نام اعمال وچ درج ہوے اجازت ہوے تو میں جناب دے سامنے فرمائش ہوئیے میں اگے آخیا جڑا ڈبے کنجیندہ بیٹھے نا آئے بابا اللہ انہاں دی زندگی کرے لو کھوکھرا لے جہان تو وکھرا میرے نال پیار کر دین بابا خورشید میری بہاڑی انہاں دے ہاتھ چ بابے مرحوم بابے احسان دتی آئی اللہ قبول کرے بابا اللہ وسیع رزق دے جیندے رہو بخت اللہ بابے احسان نو جوال رحمت جگت اجازت ہوئے تو بہت پیارا حسین قصیدہ قصیدہ میں بابا جی پڑھن 2022
11 شعبان المعظم کے پی کے دے علاقے چ فرنٹیئر چ دعوت ہوئی مکوں انہاں حکم دتا میر حسین تیں سب سنو اونا اے علی اکبر اوتھے میں پہلی دفعہ ون پڑھا گلاں درسی ہوئی ساری علماء دیاں ہن انہاں چوں میں پھول چوڑ کے گلدستہ تیار کیتا مد میں اتھے قصیدہ ون پڑھا اتھے انہاں ایوارڈ رکھا ایک تلوار آئی ایک پنجائی سرکار عباس دا ایک امام زامن ایک انہاں پٹھانہ دے علاقے دی مشدی آئی او جڑی میں ممبر دے بنا کالا پٹھان بنایا یا علی رنگ لاوے تو سب جیندے رہو وقت میں علی اکبر سرکار دی آمد سرکار دا ظہور نویں انداز نال شروع کیتا جڑا وہ انداز پوری دنیا سنے پورے ورلڈ وچ مشہور ہوئے میں 11 شعبان تو اج تائیں گھٹ مجلسن دو چار مجلسن جن میں اپنی مرضی کیتی ہے نہیں تھا لوگاں مینوں مرضی نہیں کرن دی جتھے گیا انہاں میرے کول اکبر سنے اجازت دیو تو لو کھوکھرا لوں اج ہی حکم ہے حکم دی تعمیل کرن لگا سنواواں جناب نو نویں انداز نال جویں علی اکبر دی آمد میں ویکھو کڑیاں کیسیاں ملائیاں میں علی اکبر دی آمد کیویں شروع کیتی ہے نویں انداز نال لکھ توجہ ہے جی اے لو کھوکھرائی ذاکری واسطے لکھ نوے ایتھے ہی ہر بندہ گھر وچ عالم بن باندے اے سچی گل ہے اتھے پڑھنا ہی کوئی سوکھا کام نہیں توجہ فرماونی ہے تو لطف لینے اللہ تعالی زندگیاں دراز فرماوے تو میں علی اکبر دی آمد کیویں کیڑے انداز نال پڑھیے سنواواں جناب نوجوان اللہ بادشاہ فرمایا میرا محبوب تن نہ بڑاواں ہا کائی شے نہ ہوئے ہا میرا مخفی خزانہ ہا میں لٹا چھوڑے تیری خاطر رحمان اللہ میری خاطر لٹائی اندی کئی خاص وجہ ہیں اللہ بادشاہ فرمایا وجہ اے ہے جو تو سونا بہو ہے اچھا رحمان اللہ میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا تو انج سونا جو میں سونا یہ بیٹھو بولن والے نوجوانہ بلائے رنگ میرا کالا ہے ذاکر میں چنگا دیکھو میں دل لطف لاؤ رحمان اللہ میں کیویں سونا کتنا سونا اللہ بادشاہ فرمایا تو انج سونا جویں میں سونا رحمان اللہ تیرا وجود ہے تیرا جسم نہیں میرا تو جسم بنایا ہاتھ پیر بنائے نہیں سونیاں زلفاں بنائیا نہیں جنہ دیاں کلیاں بہ کے قسماں چاہدے ہے میں اپنے آپ کو دیکھنا چاہنا میں کتنا سونا اللہ بادشاہ فرمایا او میرا محبوب تم ہی اپنے آپ کو دیکھنا چاہنے پر میں بے دل دا دل ہی برداشت نہیں کریں دا تیرا سایہ بن وجے میں تیرا سایہ نہیں بنا دیتا میں تیرا پانی چ اکس نہیں بنا دیتا میں تیری آئی نہیں تصویر نہیں بنا دیتی توجہ ہے جی کہ تیرے بعد کوئی کم ظرف تصویر بناوے اپنی تیرے سائے تے کسے کم ظرف دا قدم آ جاوے میں بے دل دا دل برداشت نہیں کردا رحمان اللہ میں نے جو سونا بنائے تب میں اپنے آپ کو دیکھنا چاہنا میں کیویں دیکھاں اللہ بادشاہ فرمایا او میرا محبوب تینو بنائے 124,000 نبیاں دا سردار تے نبیاں تو پوچھنا میں کتنا سونا ہک ہک نبی تو پوچھنا شروع کیتا آدم نبی تو شروع ہوئے
نبیاں تو پوچھ دے ودے رہے میں کتنا سونا نبی آج جان دے گئے انہاں آکھیا نہ ایڈا سکدے تو کتنا سونا اتنا آکھ سکدے آ بڑاون والا کتنا سونا ہو سی بلیندے لگے آ بلیندے لگے آ دنیا میں غازی رنگلا بڑاون والا کتنا سونا ہو سی یوسف نبی کو لا گئے لو کھوکھرا لیاؤ یوسف نبی دے مخاطب ہو کے کائنات دے نبی فرمایا او یوسف نبی تیرے حسن دے بڑے چرچن مصر دا بازار گواہ ہے جو تو بہت سونا ہے او ضعیفہ گواہ ہے جڑی تن ویکھ کے جوان ہو گئی آئی ہائے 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 واقعی تو بڑا سونا ہے او عورتاں وی گواہ ہیں جنہ ہتھاں چ سیب کٹنے ہیں کٹ انگلیاں لیاں نے تو بڑا سونا ہے یوسف نبی مینوں دس نا میں کتنا سونا تو یوسف نبی قدماں تے ہاتھ لا کے ادے یا نبی اللہ تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نوں انج لگدا اے جویں تساں اپنے حسن دا خمس کڈیائی تے میں یوسف سونا بنیا کون ولے سی خمس ہوندا اے پنجواں حصہ بلکہ زکات دتی آئی تے میں یوسف سونا بنیا سبحان اللہ بلکہ ان آنکھاں اے جتنے نبی ہیں تہاڈی پہچانی دے پسینیاں دے قطریاں دے بنے قطریاں نال بنے سبحان اللہ اساں اج لائیں نہ دس سکدے تو کتنا سونا ہے توجہ ہے جی نہ ہی دس سکدے تو کتنا سونا ہے نبیاں تو پوچھ دے رہے لو کھوکھرا لیاؤ ایک دو چار سال نبیاں تو اپنا حسن نہیں پوچھیا پورے 63 سال پوچھے کتنا پوچھے 63 سال نبیاں تو حسن پوچھیا 63 سال دے بعد اس جہان فانی تو زہرن برقع وٹا گئے میرے عقیدے نال جیندا عقیدہ مل گیا وہ ہاتھ کھڑا ہوئے سی میں آکھے زہرن برقع وٹا گئے میرا عقیدہ انج ہے جو آج بھی ہیں حاضر ناظر کتنے ہاتھ کھڑے ہوئے جن عقیدہ میرے نال ملے ہاتھ کھڑا کرو یار ہیں آج بھی حاضر ناظر جویں اللہ حاضر ناظر انج اے حاضر ناظر جوانو اے ہاتھ سلامت ہوئے اے ہاتھ بادشاہ حسین دی ذری نال مس ہوئے جڑے تصدیق واسطے کھڑے ہوئے اباسیاں نہ لے سو دیکھ سو میں توجہ فرمائے سو تھوڑی زندگی علی رنگ لاوی وسدا رہے زندہ و سلامت رہے توجہ ہے جی ہے نا آج بھی حاضر ناظر زہرن برقع وٹا گئے کائنات نبی برقع وٹایا حسین بادشاہ نو نانے نال انج عشق آئی جویں اللہ نو اپنے محبوب نال آئی ہائے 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 حسین بادشاہ نو نانے نال انج عشق آئی جویں اللہ نو اپنے محبوب نال آئی ہن حسین بادشاہ نانے دے ہجر وچ رونا شروع کر لیا کون بول سی کون نہ بولے سی تسنو بناوٹ دا قائل نا دل آکھے تا بولنے بابا جی تاریخ پڑھ دا کھلوتا تاریخ نہ ہوئے میڈا قتل واجبے حسین بادشاہ ایک دو چار سال نہیں رنے نانے دے ہجر وچ پورے 34 سال رنے بولو تھوڑا عرصہ ہے بولو بڑا عرصہ ہے نا 34 سال نانے دے ہجر وچ حسین بادشاہ رانا صاحب روندے ودے رہے 34 سال دے بعد اللہ بادشاہ نو حسین دا رونا برداشت نہ ہویا علی رنگلا وی جیندا رہو حیاتی ہوئی 34 سال دے بعد خالق اکبر نو
حسین دا رومنا برداشت نہ ہویا یارہ شعبان المعظم دی لیلہ شب نے رخ تو نقاب اٹھایا اف تے شرک تے سپیدہ سحر نمودار ہوئی تیراؤں نے دست حجاز نے ہر میوے خواب تو بیدار کیتا چڑیاں نے اپنی زبانہ ہی ترانے شروع کیتے بھائی شبیر ارشاد قدرت ہو یا رضوان جہنم جہنم سرد کر دیو خبردار کسے جہنمی کو سزا نہ دیتی جاوے اسرائیل کسے دی جان قبض نہ کریں کائی ماں پتر دے غم وچ نہ روئے کائی بہن برا دے غم وچ نہ روئے سبحان اللہ کتنا سونا بلندے بیٹھے ہو کائی بہن برا دے غم وچ نہ روئے کائی ماں پتر دے غم وچ نہ روئے توجہ فرماونی وقت ارشاد قدرت ہویا باران رحمت سر زمین عرب تے ایسی بارش برساؤ آج تائیں کڑان ہوئی ہوئے رحمان اللہ بدلان دے دامن تاج پانی نال پورن ارشاد قدرت ہویا لا لا نہیں نہیں پانی نال پور نہیں آج عمر تے کستوری نال کی تے آہا بسم اللہ جیندہ رہویں حیاتی نے جڑے کھلوتے ہو جوڑے ہاتھ سلامت رہویں تو سا امام رضا دی ذری نال ہاتھ لاو جنت دا محول دیکھو کیا بات ہے اللہ زندگی اندر آ فرماوے وقت ارشاد قدرت ہویا حوران جنت جنت سجاؤ نالے آج اپنے آپ کو ماہ سلسبیل اچ مغسول کر کے ڈریس ایدن اچ ملبوس کر کے سلوات دی لپسٹک لگا کے حالتا دے کاجل پا کے سرن قرآن مدیاں کنگیاں دیو خالق اکبر اتنے انتظام کہ ڈائیں قیامت تا نہیں آون والی ارشاد قدرت ہویا لالا قیامت نہیں توانو نہیں پتا آج ہے یارہ شعبان المعظم حسین دے ویڑھے چ میں اکبر نے ایک اکبر بھیجے کون بولے سی ہائے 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 جی جیندے رہو جی جیندے رہو جی حیاتیاں ہوئے حسین بادشاہ دے ویڑے چ میں اکبر نے ایک اکبر بھیجے ونجو مڈے محبوب دے بوئے تے میں گیا کھینا آج بھی ہن حاضر ناظر سارے نبی ونجو حسین میرے محبوب دے دروازے تے اور جڑا 63 سال نبیت ودر ہے پوچھ دا اپنا حسن توجہ ہے جی اس نو نعرہ لاو تے میرے حسین دے ویڑے چ ونجو لیلہ دی جھولی چ میں اپنے محبوب دی تصویر بنا کے آج بھیجیے ہائے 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 حسین دے ویڑے چ بھائی جی لین لگ گئی میں اگے میں چند مومن ملے چٹیاں داڑیاں لے انہاں کہا میر حسین اے اتھے پڑھیا کار جتھے کوئی قدر کار جاندا ہوئے اے دنیا تے ویرل ہو گئے قدر تساں کرے سو حکم دتا نیتا انج حسین بادشاہ دے ویڑے نبیاں دی لین لگی ہے ملائکہ دی لین لگی ہوئی ہے حوران جنت آئے کھلوتے ہیں حسین بادشاہ سونے اکبر نو ہتھاں تے چاکے لوگ کھوکھراں لیاں 34 سال نانے دے ہجر اچ رومن والا حسین آج پہلی دفعہ مسکران دا کھلوتے ہیں مسکراہٹ ویکھن واسطے حورانیاں کھلوتیاں مسکراہٹ ویکھن واسطے حوران جنت ملائک آئے ہوئے ہیں مسکراہٹ ویکھن واسطے نبیاں دی لین لگ گئی انہاں کہ حسین 34 سال روندا رہے ہیں آج دس نہ مسکران دیں اے ہتھا تے کون ہے اے کون دنیا تے آئے جو مسکران دیں حسین بادشاہ جڑی گل کی تھی سناوا جناب میری اکھیاں دلو رہے اکبر کتنے ہتھ کھڑے ہیں بھائی
مہر لائیے اے مہر اللہ دا ذکر بنا اللہ تواڈی زندگی دا فرماوے غازی رنگ لاوے میری اکھیاں اندر نور ہے اکبر بسم اللہ بھائی حیاتی آوی جوانی آمان ما جاؤ زین دوار چکبر حسین خوش ہے صدقے بھائی اکبر دی ماں توڑی مکانا قبول فرماوے ہاں میں صدقے بھائی دعا مانگ شالا حسین ما شرطائیں خوش رہو میں قربان ہو بنیا حسین بادشاہ دے
خوش آئین ویڑیچ کرسیاں لوائین جڑا مبارک وادی دیا ویا حسین بادشاہ مبارک دیو سے لٹاونا شروع کیتے ویڑیچ کرسیاں لوائین ایک لین سجیوں ایک لین کھبیوں لو کوکرا لیا درمیان دو سنہری کرسیاں لائیاں لے جنہ دمو آمنے ساملے میڑا حاشمیاں دایا کہ پچھ دائی حسین دات رہی درمیان لیاں کرسیاں کہیں دیکھا لائیاں سیدہ دات سالے جان دے جدا میرے مشان دیا دی بجوال ساملے جڑی ملو چونتی سال رونے اٹھے دی رہی ہے آج مسکران دی اٹھے گلی صدقے بھائی صدقے بھائی آج مسکران دی اٹھے گلی بسم اللہ بسم اللہ اے جینیاں ناس ہوئے اے جینیاں ناس ہوئے بسم اللہ ای واس ہوتا جہلان واسطے ماں بجی سین بابا جی جنت البقیہ چوائی بیٹھی ہوں دیئے مکانہ جہلان واسطے شام دی ملکہ آبان دیئے اکبر میں پڑھا تے توں حائل نہ کریں شام دی ملکہ شام تے ڈوب کریں دی لگی وین دی آدھی لگی وین دی اے تے مڑا اکبر ڈٹھا ہے جو کوئی نہ ہائے بس صدق ہر کوئی مبارک بادی تے اندر ہی ہے حسین بادشاہ لٹے دے رہے ہر کوئی کرسیاں تے باندھا گیا جدہ ڈومے لینا کرسی دیاں بری گیاں جب تک بین نہیں آئی حسین بادشاہ بیٹھے نہیں آخرج بین آئی ہے بین دے سامنے لگیا ہے سیدہ دے میری بین تیرا حق نہیں بڑھ دے آج ہر کہیں تو پہلے آمیاں ہر کہیں تو بعد کیوں آئی ہیں بی بی آدھی ہے میرے ویر میں عالمہ غیر مولمہ مادی دھیاں بی بی آدھی علم غیر مولم بی بیاں میں جان دی ہیں آج میرا بھرا خوش ہے مبارک دے وزے لٹے دا بیٹھے بی بی آدھی آر کہیں تو پہلے آوائے نہ حاشمیاں دے دل اچگال بے ولی بین پہلے آئیے بھرا بین ان سب کچھ دے چھوڑے ہو سی آر کوئی اپنے اپنے حصے دے لئی بیٹھے آخر جس وقت اور تو دیسے میں گنزا زمانہ ماں شرطہ یاد رکھسی سیادہ دے بری بین ود مانگتے مدے ماں بی بی آجے میں رویر میں کوئی قریب میں اٹھارا پھر آوازی بین بسم اللہ بسم اللہ انجھے حق بندہ ہے حق بی بی آدھیا میرے سامنے بھی امیر ہے میرے پیکے بھی امیر ہے بی آدھیا میں کوئی منگنا لے خاندان چھوان حالے حالے مادے گل مدی بین آج میں فرد امیر غریب ہوں دران دن غریب امیر ہوں دران دن شریفات وقت آوجے مٹی سولے تو مانگی مل دیئے آج میں فرد میرا دل مانگتے مدی وہاں بی بی آدھیا ضرور دیمنا چالے وقت گھر جدید بمائے جڑی شہ پیاری لگ دیئے اوہدے گھر جدید بمائی ہے حکل مار کا دل مجی بیل میں نو اکبر دواد پیارا کوئی نہیں بی بی آدھیا تینو اکبر دواد پیارا کوئی نہیں دبیل یا جا اکبر مگر آئیے خرماتم خرماتم بسم اللہ بسم اللہ بین اکبر منگڑ جی بسم اللہ بین اکبر منگڑ آئیے سیدہ دہ مری بین منوان دہ بجوال نال وقت سلات کرن لے اللہ کھوکھرا لے آؤ بول کے دسو آدھا بجوال کون آئی آدھا بجوال کون آئی اکبر دیماؤ جناب لیلہ جو اکبر
ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਈ ਬੈਠੀ ਆਈ ਦੌੜ ਕੇ ਸਾਹਮਣੇ ਲੱਗੀ ਆਈ ਐ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦੀ ਐ ਸਰਦਾਰ ਨੌਕਰ ਨਾਲ ਗਈਆਂ ਸਲਾਈ ਕਰੇ ਲੈ ਜਿਵੇਂ ਭੈਣ ਭਰਾ ਦੀ ਨਿਭਦੀ ਨੇ ਲਭਾਵੋ ਮੈਂ ਦੁਆ ਕਰੇ ਜਾ ਜਲ ਭੈਣ ਭਰਾ ਨੂੰ ਅਕਬਰ ਫਜ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਜਵਾ ਇੰਨੇ ਹੱਕ ਬਣਦਾ ਬਾਈ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਆਈ ਬੈਠੀ ਮਕਾਨ ਜਲਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਂ ਬੜੀ ਸ਼ਹਿਰ ਅਕਬਰ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੇ ਘਰ ਕੇ ਨਾਈਏ ਹਰ ਸਾਲ ਨੁਕਾਬ ਹੈਂਦੀ ਲੱਗੀ ਆਈਏ ਅਕਬਰ ਵਿਹੜੇ ਚੁਰਿਆ ਕੰਨ ਡੇਕ ਡੇਕ ਕੇ ਆਦੀ ਕਿਆ ਆਈ ਖੈਰ ਦੀ ਘੜੀ ਵੇਖਾਂ ਤੇਰੀ ਹਰ ਖੁਸ਼ੀ ਵੇਖਾਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਵੇਖ ਕੇ ਗੁਜ਼ਾਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਲ 18 ਮੁਰਗੀਆਂ ਵਿੱਚ ਹਾ ਪਾਲਿਆ ਜ਼ਹਰਾ ਹੋ ਲਓ ਖੋਖਰਾ ਲਿਆਓ ਹੋਇਆ ਕਿਆ ਇੱਕ ਮੰਡਲ ਵਧਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਾਬਾ ਜੀ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ ਰੁੱਤੀ ਗੁਜ਼ਰ ਗਏ ਮੌਸਮ ਗੁਜ਼ਰ ਗਏ ਜ਼ਮਾਨੇ ਕਾਇਮ ਬਦ ਨਜ਼ਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਲੱਗ ਗਈ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਵਤਨ ਛੁੜਾਇਆ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਕਰਬਲਾ ਦੇਰੇ ਲੱਗੇ ਸਤਵੀਂ ਨੂੰ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਇਆ ਡਾਵੀਂ ਦੜੀ ਚੜਿਆ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ਹੀਦ ਲਾਂਦੇ ਰਹੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਚੈਂਦੇ ਰਹੇ ਔਖਾ ਚੌਕ ਗਿਣਾ ਦਿਆ ਨੌ ਲੱਖ ਨਾਲ ਲੜਨਾ ਪਾਉਂਦਾ ਈ ਤਾਂ ਲਾ ਚੈਂਦਿਆ ਜੈ ਵੇਲੇ ਅਲੀ ਅਬਲੇ ਹੋਰ ਲੱਥਾ ਹੈ ਹੋਰ ਦਾ ਇਰਾਦਾ ਬਣਾ ਹੈ ਜੋ ਮੈਡਾ ਪੁੱਤਰ ਹੈ ਮੈਂ ਆਪ ਚੈਂਦਾ ਹੋਰ ਬਲ ਕਦਮ ਜਾ ਕੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਜ ਦਿਆ ਅਜੇ ਹੱਥ ਨਾਈ ਲਾਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਘੋੜਾ ਦੜਾ ਕੇ ਕਰੀਬ ਆਏ ਮੋਢੇ ਜਾਤ ਰੱਖਿਆ ਦਿਨ ਹੋਰ ਬਿਰਾ ਤੇਰਾ ਕੰਮ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਮਨਾ ਕੀਤਾ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਪਿਓ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਨਾ ਚਾਹੇ ਭਾਈ ਦਫਰ ਜਿਗਰ ਬਰਦਾਸ਼ ਕਰੇ ਸੀ ਅਸੀਂ ਦੇਖੇ ਮੈਂ ਜਿਗਰ ਸੰਭਾਲੇ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਣੀ ਆ ਭਾਈ ਦਫਰ ਬੜਾ ਬੇਤਹਾਸ਼ਾ ਰੋਂਦਾ ਬੈਠਾ ਅੱਖ ਜਾਣੇ ਸਹਿਣ ਜਾਣ ਤੇਰਾ ਕੰਮ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਮੈਂ ਆਪ ਚਾਹਾਂ ਲਾਸ਼ਾਂ ਚਾ ਚਾ ਥੱਕਾ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਜੈ ਵੇਲੇ ਅਕਬਰ ਲੱਥਾ ਆਪਣਾ ਗੋਲਾ ਨਜ਼ਰ ਹੀ ਨਾ ਆਉਂਦਾ ਬਿਨਾਈ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਟੁਰਦੇ ਆਣ ਜਣ ਪਾਉਂਦੇ ਆਣ ਜਣਦੇ ਆਏ ਲੁੱਠ ਪਾਉਂਦੇ ਆਣ ਹਕਲਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਆ ਦਿਆ ਹਾਏ ਮੇਰੇ ਜਮਾਨਤ ਮੈਂ ਤੂੰ ਮੇਰਾ ਜਹਾਨਤ ਮੈਂ ਤੇਰੇ ਲਾਲ ਲਾਲ ਮੇਰੀ ਕਮਰ ਚੁੰਮ ਗਏ
کیڑی آواز آئی ہے بابا میں جلدی آ